کوئی غریب ہووے نا، غریب، او چاہندے میݙے قبرستان کٹھے ہوون، کٹھے قبرستان۔ مدینے آلیاں دی اپݨی قسمت، ماء مدینے، بھیݨ شام، پیو نجف، بھرا کربلا۔ ایں اڄڑے نی ہجرت اچ سید، او میں صدقے تھی ونڄاں۔ ݙکھ ویڑھ ونڄن نا انسان کوں، پہاڑ آ ونڄے مصیبت دا، انسان کوں ماواں یاد آندین۔ ترائے ݙینہہ مدینے چراغ نئیں ٻلا۔ 26، 27، 28 رجب، ترائے ݙینہہ مدینے چ چراغ نئیں ٻلا۔ قرآن گھناں میݙے سر تے رکھ ݙینا، علماء توں پچھیں۔ ڈھلی رات کوں جو شبیر مدینہ چھوڑے تے عالیہ محمل سوار تھیندی رہی ہے۔ علماء توں پچھیں، کہیں ٹکݨ دا ستھی نئیں کیتا۔ بھائی جان، تساں وسدے گھراں دے لوگ ٻیٹھے ہو، اتنے عزادار ٻیٹھے ہو، انہاں عزاداراں چ کوئی ادھ رات کوں تیاری چا کرے، مدینہ نئیں، اپݨا گھر چھوڑݨ لڳ ونڄے، اپݨی بستی چھوڑݨ لڳ ونڄے، وسیب علاقے دے لوگ کٹھے تھی ویسن۔ یار، اے ہݨ پردے داراں دے ٹورݨ دا وقت نئیں۔ اے رات گزرݨ ݙے، کل جݙاں ݙینہہ تھیوے، توں بے شک لڳا ونڄے۔ میں پہلے تیکوں قسم چا ݙتی ہے، بھرا مدینہ ہئی، نانے دی رعیت ہئی۔ عالیہ جو ڈھلی رات کوں محمل تے چڑھدی رہی ہے، تے رو رو کے پچھدی رہی ہے، حسین کہیں ٹکݨ دا ستھی کیتا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خالق نے جلسہ الست کرایا ہا عرش تے۔ اے میثاق دا وعدہ ہا شبیر دا۔ ہر نبی خواہشمند ہا، ہک تاج رکھے، تاج نبوت۔ ہر نبی خواہشمند ہا۔ میݙو ݙیکھے جیڑھے محنت سݨدے ہو، میں تیݙے مزاجاں توں واقف ہاں۔ کنی خیرات ہے مصائب تیݙی، عطا ہے بی بی the تیݙے تے رووݨ دی۔ جو ڈھیر عرصہ تھی ڳئے تیݙے پڑھدے۔ پہلے پہلے آدم خواہشمند تھئے جو اے تاج میں پاواں۔ آدم تاج سر تے رکھے تے نگاہ پئی شرطاں تے جو 7 سال دی ٻڈھڑی دھی کلہی ٹکاوݨی پوسی۔ واہ واہ، واہ واہ، اپݨے ݙکھاں چ نہ روو یار، اپݨے ݙکھاں چ نہ روو یار۔ دعا پیا کرینا، چنڳا لڳدے عزادار، روندا چنڳا لڳدے۔ اگر سید آہدے، آدم تاج لہا کے رکھے، وت کون آئے؟ موسیٰ نبی۔ موسیٰ ارادہ کیتے تاج سر تے رکھاں۔ شرط لکھی ہوئی ہئی جو ہارون بھرا دے بازو کٹاوݨے پوسن۔ جلدی نال موسیٰ رکھے۔ فرمائے، مالک، بھرا بھرا دی کمر دا زور ہوندے۔ میں برداشت نہیں کریندا۔ صابر نبی ہے ایوب۔ ایوب تاج سر تے رکھے تے نگاہ پئی اس، پتر دے سینے چ پھل برچھی دا لڳسی۔ تاج زمین تے رکھیس۔ خالق، میݙی جرات نہیں۔ سارے نبی تاج پیندے ہیں۔ جݙاں محمد عربی سر تے تاج رکھے نا، وت ارادہ کیتس جو لہاواں۔ شرطاں تے پئی اس نگاہ، حسین دے کم سن روح لبیک کیتی ہے۔ نانا، تاج سوہݨا لڳدے۔ فرمائے، حسین، تاج تاں سوہݨا لڳدے، شرطیں ݙٹھی ہے نی؟ واہ واہ، واہ واہ، تیݙا معیار جو اتنا ہے راوݨ دا۔ میں ڄاݨدا جو ہاں، تساں حقیقت دا روندے ہو بتول دے پتراں کوں۔ تہاݙے دل دا ہر بندہ نہیں روندا شبیر کوں۔ فرمائے، نانا، توں تاج پا، شرطاں ڄاݨن، میں حسین ڄاݨاں۔ نانا، میں لاشاں چیساں، نانا، میں ہتھاں تے پتر کوہیساں، نانا، توں تاج پا۔ بس شبیر دستخط نہیں کیتے۔ جݙاں 28 رجب دی ڈھلی رات کوں شبیر مدینہ چھوڑے نا، خالق دی آواز نے، جبرائیل دی، رب جلیل، او رجسٹر چا، شبیر کیتا ہا وعدہ، دستخط نہیں ہس کیتے۔ کوئی تاں ٻیٹھا ہوسی سمجھݨ والا یار۔ اے رجسٹر چا شبیر پیا چھوڑیندے مدینہ، اے ونڄ کے رجسٹر شرطاں تے دستخط کراوا۔ بھرا دی عادت ہئی، جݙاں بھرا ٻاہر ونڄن نا ݙوہیں، چھوٹی بھیݨ ہئی حسن دے ونڈے دی، وݙی بھیݨ ہئی شبیر دے ونڈے دی۔ اے بھرا ٻاہر ونڄن نا، بھیݨیں دروازے تے کھڑیاں رہندیاں انتظار اچ۔ انوں جبرائیل طرۂ سدرہ چھوڑ کے درمیان اچ آ کے پردہ حائل کیتس۔ حسن گھر دو لڳا ہے، شبیر پچھوں کھڑ ڳئے۔ جبرائیل آہدے، مالک پیا آہدے، رجسٹر اچ دستخط کر ݙے۔ شبیر دستخط کریندا رہے، روندے ہی رہے۔ دستخط ہی کریندا رہے، آنسو لڑدے رہے۔ ہک ایہو جیہاں دستخط ہے جتھاں شبیر دی قلم رک ڳئی ہے۔ اتنے تک حسن اندر ڳئے۔ عالیہ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی، حسن، جی بھیݨ۔ حسین نہیں آیا؟ فرمایا، عالیہ بھیݨ، آہدے کٹھے پایا سے، کوئی خالق نال وعدے آئے، کوئی میثاق دا وعدہ آئی، کوئی جبرائیل رجسٹر گھن آئے، دستخط ہی کریندا کھڑا ہے، روندا ہی کھڑا ہے۔ اور رو کے فرمائے، ویرݨو، جلدی لڳاؤ، حسین کوں آکھ اندر آ، متاں میں ٻاہر آندی ہاں۔ مرحبا، نوکر بابا، نوکر میری مجال ہے، میں کوشش کرینداں جتنے ٹرائے وار اکھ دی عبادت تھیوے۔ اور رو کے فرمائے، جلدی لڳا، حسین کوں سݙ گھن آ۔ روندا ہویا حسن ٻاہر آئے۔ انوں حالت کیڑھی ہے؟ حسین ترٹی ہوئی دیوار دا سہارا گھدی ٻیٹھا ہے، سر زانواں تے رکھی ٻیٹھا ہے۔ رو کے ٻیٹھا ہے، میرا اللہ، میں غریب ہاں۔ مرحبا، مرحبا، سارے رلو، سارے رلو، عبادت زندگی دا پتہ نہیں، میں غریب ہاں۔ حسن فرمائے، حسین اندر آ، بھیݨ ٻیٹھی روندی آئی۔ حسین روندا آیا، اندر آئے، عالیہ کݙاں روئے، کیں روایا؟ فرمائے، میں تیرے چہرے دی عاشق بھیݨ ہاں۔ سویر دی میں پچھدی ٻیٹھی ہاں، اندر کیوں نہ آیا؟ فرمائے، جبرائیل دستخط کراوݨ آئے۔ میں اکبر دی پرچی تے دستخط کیتے، قاسم دے ٹکڑاں تے کیتے۔ فرمائے، بھیݨ مر ونڄی، دستخط کر آئے، وت روندا کیوں ہے؟ رو کے آہدے، عالیہ، ہک دستخط رہ ڳئے، او تیری چادر۔ میں سوچیندا ریہاں دستخط کراں، عالیہ چادر ݙیوے یا نہ ݙیوے۔ اپݨے ݙکھاں چ نہ رووے، اپݨے ݙکھاں چ نہ رووے۔ میں سوچیندا ریہاں عالیہ دی دستخط چادر دا کراں، او ݙیوے یا نہ ݙیوے۔ فرمائے، بھیݨ مر ونڄی، چادر آئی۔ میں آہداں نبیاں کوں خدا ایہو جیہاں بھرا ہی نہیں ݙتا، جیڑھی بھیݨ خدا عالیہ حسین کوں ݙتی ہے۔ فرمائے، اے چادر آئی، توں ڄاݨ مدینہ ڄاݨے، میں ڄاݨاں شام ڄاݨے۔ مرحبا، مرحبا، نوکراں بابا، نوکراں، میں پہلے آکھے انہاں بے موسماں مدینہ چھڑائے۔ انہاں جݙاں خط لکھے حسین کوں دربار سݙے نے، انہاں آکھے حسین تیں کلھا آوݨا ہے، تیݙے نال بھرا پتر نہ۔ حسین ٹرݨ لڳا ہے، عباس تلوار چا کے، اکبر، قاسم اور محمد ٹرن۔ ویندا ہویا حسین رکا ہے، رو کے فرمائے، غازی، تیں سݨا نہیں جو آہدے کلھا آوے؟ عباس تلوار زمین تے سٹ کے آہدے، بادشاہ، اوندا حکم ہے جو تیݙے نال بھرا نہ ہووے۔ او بادشاہ، میں کوئی تیݙا بھرا ہاں؟ میں تاں تیݙی ٻانھی دا ٻال ہاں۔ او سرداراں نال نوکر ودے رہندے۔ مرحبا۔ واہ واہ، واہ واہ، کوکا مار کے، کوکا مار کے، علی اصغر دی ماں دی سنت ہے۔ میں تیݙے مزاجاں توں واقف ہاں، وکھری ادا راوݨ آلیو، تہاݙے تے حقیقت دی رووݨ دی عزاداری دی ہے۔ اوں ویلے عالیہ آہدی ہے، عباس، میں تیݙی بھیݨ ہاں، میݙے قریب آ، میݙا بھرا دشمن دے دربار پیا ویندا ہے، پیراں توں گھن کے میݙے بھرا کوں سر تک ݙیکھ، سر توں گھن کے میݙے بھرا کوں پیراں تک ݙیکھ، بے عیب ݙیہدی پئی ہاں۔ او بے عیب گھنساں، دشمن دے دربار وچ کوئی اچ جھک بݨ ڳئی۔ آہدے دعا کر، یا اللہ تیݙا بھرا میکوں نال گھن ونڄے۔ مرحبا۔ واہ واہ۔ میں کنجوسی نہ کریندا۔ جیویں تیاری ہے سیداں دی، میں تیکوں اڄ اونویں سݨینداں، آخری نہ ہووے۔ ممبر دی قسم ہے، فرمائے، ٹر ونڄ شبیر، مرضی تیݙی اپݨی، مگر میکوں امت توں اعتبار ہو ڳئے۔ توں انہاں دے دربار کلھا ویندا ہیں جنہاں میݙے موئے بھرا دی میت وچ تیر مارن، جنہاں میݙی ماں دا پاسا زخمی کیتا ہے، انہاں دے دربار۔ فرمایا، عالیہ، میں امام نال ڄاݨدا، ولید میݙا قاتل نہیں ہے۔ فرمایا، میݙے اعتبار اݙ ڳئے، عباس نال، ہاشمی نال، در تے آ کے فرمایا، عباس، توں اتھائیں رک ونڄ، میں کلھا ونڄݨا ہے۔ فرمایا، دشمن دا دربار۔ فرمایا، میݙو ݙیکھ، میں علی دا پتر ہاں۔ اگر دربار وچ اچ جھک بݨ ڳئی، میں نعرۂ تکبیر بلند کریساں، توں در پٹ کے اندر لڳا، میں ہݨ جگر قابو کر۔ تاریخ آہدی ہے حسین اندر ڳئے، حرامی خط رکھا ہے۔ حسین فرمائے، ظالم حیا کر، اے شام لکھیندا رہے، میں مدینے پڑھدا رہیا۔ لہو دے بیعت، حیا کر، میں بتول دا پتر ہاں، میں تیری بیعت کیویں کراں؟ تاریخ آہدی ہے، حرامی ہک حرامی دو اشارہ کیتا ہے جو حسین کلھا ہئی نا، سر قلم کر۔ اے وضو دا بہانہ کیتا ہے، اے تلوار چائی ہے، شبیر نعرۂ تکبیر بلند کیتا ہے، اللہ اکبر، اللہ اکبر دی رے اٹھی ہے، عباس دے کناں تے آواز ڳئی ہے، عباس دروازہ پٹ کے اندر آئے۔ تیݙا کوئی پتھر دا کلیجہ تاں نہیں؟ عباس دی اکھاں دے وچ حسین سرخی ݙٹھی ہے۔ سڄا ہتھ سینے تے رکھ کے آہدے، عباس، اے نانے دا مدینہ ہے۔ اتھاں مچھر کوں مارݨ دا حکم کائے نہیں۔ واقعی عباس نہیں رکا۔ اور میرا لیو جنہاں ݙٹھا ہے شبیر امامت آلی عینک نال، اور رو کے آہدے، اکبر میرے قریب آ، جݙاں بھرا بھراواں توں رس ونڄن، بھرا دھیاں میلہ گھلاوے۔ میݙا عباس نہیں منیندا، گھر لڳا ونڄ، میݙی معصومہ کوں چائی آ۔ ایݙوں عباس دی حالت ݙیکھ کے اکبر ٹرا ہے، عباس آہدے، او استاد ہے، میں تیݙا استاد ہاں، میں تیݙا چاچا ہاں، بابے کیڑھے پاسے بھیڄائی؟ رو کے آہدے، چاچا آرام جو نہیں کریندا، او آکھے میݙی دھی کوں دربار کیتی آ۔ عباس تلوار زمین تے سٹ کے آہدے، دربار ڄاݨے۔ او تیݙیاں دھیاں دے پردے ہوون، بھرا دربار اچ روندے ولین، بھیݨیں دروازے تے کھڑیاں ہن۔ حسین روندا ہے، عباس روندا ہے۔ دعا منگی کر، شالا کہیں بھیݨ دا ماݨ نہ رووے۔ حسین کوں روندا ݙیکھ کے چپ کیتی ہے، جݙاں غازی کوں ݙٹھا ہے، رو رو کے کھڑی آہدی ہے، میں سمجھیا ہا او اڄاں وسدے پئے ہیں، ساݙی اجڑن دی رت دور ہے، آ غربت ڳئی ہے، میݙا چن وی لڑھ ونڄی۔ انج نہیں، انج نہیں، میں ہزار دفعہ آکھاں، رو کے فرمائے، غازی، توں ہی نہ آویں، حسین روندا ودے۔ مرحبا۔ ہک بزرگاں دا ویݨ ہے، آرام نال آکھو، میں پڑھی ونڄاں۔ بزرگ آہدے ہوندے ہن، ٹریا ویندا ہے پیو سوہرا دا، سارے میرے نال رلو آکھو، ٹریا ویندا ہے پیو سوہرا دا، او وطن کنوں اڄ ملک عراق کتیاں ݙتیاں۔ او دھی سوہرا کوں سید مسافر تاک کے۔ ممبر دی قسم ہے، حسین دی ٻڈھڑی دھی ہے۔ رو رو کے ودی آہدی ہے، بابا میں بیمار ہاں، سخت لاچار ہاں۔ او کلھیاں ہوسن پاک مزاراں، بابا کلھی آں، ݙاڈھی رلی آں، ݙیوو تسلیاں، ٹریا وے۔ الہی مجلس ہے۔ بانیان دا پرخلوص اہتمام قبول فرما۔ اچھا بابا، ݙیکھ نمازاں کوں روندا۔ انہاں کوں اپݨے ݙکھاں دا پتہ ہی کوئی نہیں۔ انہاں دا اے وقت آرام کرݨ دا، سارے رلو، ٹریا ویندا ہے پیو سوہرا دا، او وطن کنوں اڄ ملک عراق کتیاں ݙتیاں۔ او دھی سوہرا کوں سید مسافر تاک ولا کے۔ الہی مجلس قبول فرما۔ بانیان دا پرخلوص اہتمام قبول فرما۔ دن دگنی رات چوگنی ترقی عطا فرما، رزق حلال برکت عطا فرما۔